السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. سيدنا ونبينا وحبيبنا مولانا محمد عبده ورسوله صلى الله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. وقال الله سبحانه وتعالى اعوذ بالله من الشيطان الرجيم. يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. وقال النبي عليه الصلاه والسلام من أحب لله وأبغض لله وأطاع لله ومنع لله فقد استكمل الإيمان. أو كما قال رسول الله صلى الله تعالى عليه وسلم. میرے ماں و بہنوں، معذرت کیوں کہ اصل کچھ کہ ونن ہو کچھ محتاج بوزن ہو کچھ محتاج تما شو گمان سمجھ کے اس کی اور جواب کرنے کا شو خلاص پا تکلیف
بوزر جهنمك نارك برونت وشتوي برانك آية تاك تفسير موزد حضرت نشن وكنس شون شيخ مقتاجم قرام موجد قرى يدوي بوزر سوزمان موم سوزمان دوئي اتا ويديو اتا غرس كيا بني اتا ايمان شرق كيا بني اتا ايب زمينس زمين وائي كيا بني اتا ايب دنانس كيا بني حضرت تانگا و حضرت شیخ سروس اللہ تعالیٰ ویلی کن مطمئنس رحم جلدنس موجد با یدوئی بوزک جہنم اکنار چکرون تو چھتوئی ایت موج بنسط دی موج دوزک بگر ترو زیب کت کت آنا کہ نوزا سی زیب تراؤن تو نوزا سی گر تراؤن اشوز گرچی چار دیوئی مزر ماشین گنین تیم کامی کاری امسطر اللہ تعالیٰ ساز رحمت تر گرس بسیا یت گرس مزن اللہ تعالیٰ سے حکم و ملعیب تک گرس مز درخل گرسن اساس تیم کامی کار نمازن اس پابندی مجھ کنسا چلا مراز اچھی کون جن مجھ سے باتا ہے میرے تکس انجینئر سے اب کم کو اچھی تو بلی ہز کو ڈرائیو روم یہ وہ گیٹ روم یہ وہ سوچی سکو ہی گئی یہ گئی لیکٹ ہیں یہ وہ کشنا واش روم چھل بدا تو اجا روم اچھو سنے ہو مجھ سے انجینئر سے ہو تو بے ملک کے مکان یتما چھا نواز ہوت کام رہا تم جو دوان کی کیا ہو نواز کام سو مغلو روم اٹھو نواز کام رہا تھی روم اٹھو اللہ Ili sahih maki asit pachya maza asir kam purnu bu tirin Allah ta'ala ti man kabar ti mazmi kaya kabar Sontu rok lan nisri ti ziyafutan kishara libas lan nisri gaya tari ki Ichi tanur sur Ti sahih maki asir mada nekdi asir nedir asir kasa khanin pachas Ichi tepa Allah Allah Kanir ki nusri sivadan Allah ایتیوسر گشت مونن انا تبول سلامت بسم اللہ باقی بو والیمان جس بوزن تفسیر قرآن ایخی دیس بکی آوال بوچس میں کچھا یہ چیم بروڈ گئی بوچس میں گیندی بوچس گرد ایلی ملین چندی کافی بیچن مصر کسی انتری کافی ایتیوسر تبول ساتن تو بسم اللہ تبول شیرن تو بسم اللہ چھانن تو بسم اللہ بیشت رامن تو بسم اللہ تجھے اس موج بینی شہرہ سائن تھے پتاستر پنا بسم اللہ پتہ بھی کھوانو ہے بسم اللہ اما یا بسم اللہ اللہ مہنیش موجو آر بسم اللہ سکرسا فضیل لچ آت کام کرتیا فضیل چھ آز مکڑیو جبس پتہ اس مرا پتہ مناکہ ونیا سنس لکھلیٹ آسا بچہ نا خاندہ پس دخواہ کیشو یا خاندہ یا کانسا موجی بنیا نا بس کنو خدا اس کھا آسو سوئی موش بینی ہونا تراتا تو بائی بائی نشو تو مانی ہے تو نشو تو کیے آنا کی مانی تو اسو سمان ہوئی آنا آئی اس نشو لگو خدا ہی سے کھلا اس چیز خدا ہی اس کی حوال کرن انا تعالیٰ سن دور چی کم کے حال آتی ہے زلزل کو نہیں ہے دیر کو نہیں ہے سلاب کو نہیں ہے چونکہ ان کو نہیں خدا ہی اس حوال اس چیز خدا ہی اس دور تو شان اس خلاف کی اگلا تعالیٰ اگر تفرہ خیال کیا اچھو اس پیرو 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 اس پیرو ماہو اگر سانیہ ماجی بینی بروٹ میں موچھو کہ منتوی تو آج کسا سیٹھے ہوتے کہ منو سا کساو کساو دردستا فدرستا تپر پوت آئی میرا کش منان تی گوٹ بہی بوت اکرا بسم رب دیتا نزی خلق حسولو قرمو جبریل اس ممان دیتاری بیشنو قرمو تو بچو سان پڑ اور وہ مطلب میں اس مصطف ہم پڑھ سکے تھا امی گویا بزبان فسی از علیف آدم نیمو بسی بابرے حضرت رسولی اکرم صلی اللہ علیہ وسلم دائی ہرا پٹھا گریز گئی کہ ام المومنین حضرت خدیجت القبرا رضی اللہ تعالیٰ عنہ ترست نیل ہوئی درست گھرم میں گھو پاؤں پر رہتا تو مجھے سکوچا اس پوچھے جیدن کمار اس میں خوشتا ہے جبریل امین اسے تھی سال کر جس کا پیر صاحب آس میں ستن زمین انتر تکالاشا ستن آسمان انتیچ اچھا ستیو سموچی مطمو وزو پر اپر چونہ سموچتا ہے اتنا ہے مین کردار اسی نے مین زندگی اسی نے چا نوٹ کرتا ہے درست ہے کہ اب جس پریشان ہو بلن تراؤ ان جب بستر علی تراؤ ہی سکو بھی ہوئے درست ہے کیا ہوگی درست کیا پرواہ چھے
Industry, Churchill, Mundan Wata, Yikimon Wata, Senna, Abbas, the Lachin, Jemusas, for you to cross democratic and secularism. Mestias Baskara will test to a church society early in life. Then so with the boy, what up in an offer of Torah, the Kurban early. That was any girl was it. There was a guest book shade, Kimkar will test to us. She took a look at Umul Mumineen Hazrat Khadija program to get Allah Taala ana pan insan sada through yet mana to the pool to not my to search. It is in top to the Indian so. I will put a digital again at last so. I will be sent to Angus per day up. They intuition to day up. They intuition to so. They throw the day up. Those Matumiyas are children to God and not chili genuine. Yes, as he asked on Malikim Mukarra. Малкой отрачи со юсты табдарас асанш ете улыш бени бе прадышас. Айязан дозратас паранин мэлим сэвтяч кудая бакат, кудая иззат, кудая сефазат. Тим ацарин басвали малак тим кархан тим кай. Батрас мазьос мадам гэй сэлэй ту паристан инде зэй. Жибрилингин алей сэлат вазалам душу баттас басан чихэби гадрас андар малканиз бэр жамаат кэд. Mother caught at that girl, said, You got his high, mighty Benias and Japan, the German actor Carlos Pulsi. You go to Goddess was all in the Goddess was asked. Yellow was like this actor, the Hatley Hatley. I push my other question. I can run at Western. I can put out Allah Western. I could ask him to join Western. I could ask him to come to Western. I'll tell it. And you go to the Jesuit, I'm going to Jamaica, and you go to the law was for his indeed. So, yours. Umul Mumineen Hazrat Khadija al Kubra رضی اللہ تعالی عنہ ہم اس کے جواب دیو اس پر علی نکاح صاحب جو سوری مالدار تیس مالدار اس کس نام موٹ اس اس کو سترا غریب اس نام مالدار اس او ہاں کو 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 پا سور مال کھچ گسا سنر مال کپڑا مال Persamaan, begitu mendirikan semua tu mungkin dia aja dapat cepatlah pada. Tiap hari asal macam begini boleh aam, tiap hari asal pasal ini bicara. Tiap hari saya ni kerja aam, pada asal bosok pada batau pada ini. Asal asal luxury halal, mana masalah tu persendiri, mahal sewa, kerja kerja. Hazrat Rasul ya Allah, Sallallahu Alaihi Wasallam. Abi ni aam tu pasal ni kau ni aam. Agar pasal begini, tu Musliman madam. Kalau wajib kaya batas tanah sejajar dengan hati niat batas perdana dengan niat batas cecair zakat abdus hazrat Rasul ya Allah Subhanahu Wa Taala. Orang itu pasti tuh nak. Kata Allah Taala firman yang telah kita mohon Allah wa Taala mu'minin yang izbasa kiri Rasul. Kita mau sahkan kiri ni. Orang mustulah tanah cecair ada gaya gaya dosa sah mustulah tanah kaya. Ilin tinggali permodal bos. Pada batas aras kata kita mohon subhat alaiya masaiyulah warnaha. اے آسمان ایسا باب سب ہے دنیا مزدرا وغیرہ آسمانہ یہ مصیبت چھے پہ ہی چھائی چھائی پہ یہ پتھ مزدہ اگرہ چھے پہ ہی یہ مصیبت ایسا میں باب راو دنیا مزدرا رفی کشیدی باب راو دنیا مزدرا اگر مزدہ چھے پہ ہی مدینہ لگے چھے شام ہم ساتھر تھے اسے ساتھر یہ محالات ہم ساتھر تھے اس پر معصلہ اوما ملکتا ایمانکم بچو دنیا مزید نیا بار لہذا بینتے تھے وسیعت یا آتے میانیوں ماجو بینیو اے میانیوں مسلمانوں اے مردو اے مستوراتوں میں انکتے تھے یا اصولا آتے جو نماز نسبا بندی اوما ملکت ایمانکم بینتو ہماتا تتمز آسمت مسجد جو رد صلوب رحمت صلوب اکی فرمو اے صاحب صبر زنان اندی خاطرہ خوزی و قدر مانیو ماجو بینیو ساتن چنے کون کون کام روزا یا मगर अमसात आसन मुमुच्छ माची भी निपोड़िया मातम करे बसिया ताय मर्दा बुझे बाई मंजरा ने जिकर्ती मात मुझे निकास मजार कुछ अन्य आम तो मुझे करना ये कर किसास मजार आम निकास लेके याबु कबूल से करना चाहूँ कहीं दाई बेहतरीन मर्दा को बेहतरीन ईमान वाला मुस्सु इस पानी खोतर को गए कि निखोतर आशी शुहर बच्चों से कोई चोट मनावा मुझ क्या था करा मुझ जुआ बच पंजस नाला एक बार के स्पाने की है जुआ आप सब इसे नॉइज़ मारत पता था ना कि इन तीनों प्रत्येक रहा जिम्मेदार सुबह शाम सुबह सांस चेंज इतने यमाज़ तो ना कहाँ चीज़
اور موج بچہ آسان سوری وتان بچر چوری بچہ تا پتہ بوزن بچہ سران کر پتہ پرس کر وردی پتہ کتاب وچھنے پتہ ہوم ورک وچھنے پتہ آسان نتن نیرا بس تاپس پر ایس ایم نیچس یہ ڈگرت بڑا چا آسان گئی دسترس مزن شہید وہ سرس کر سڑی گھر مزوز دین سڑی گھر اس پھنا اپ اور زیان آتا ہے اس کے وہاں برکت سڑی گھر مزوز شرم آیا ہو سڑی گھر مزوز کہ اس اسا مالاس مان جبنے کہا آخر نال پر پتہ اس نیچر مز دینا زنان پردس مزر آب آنی اگر پتہ مالا بزرگ نیڑیا نہ کہا سکر یاد ساکھ کہ منہ اس بیچاران دب لگا نہیں کہ اس پچھا آپ سے کہا مردس بھی کھڑا ہو جن بچ مزر زنان چھنے گریم تیگل سے کیسے اللہ گھر سالا ہے قرآن سے صاحب اللہ تعالیٰ نے فرمو جائے لیکن آمن حقوع اور خسر کو وحی کو نارا بریمانو پرن پانت پر ایال بچے بچے جن دب تلون عذاب ہے ایسی نے غریبات یوں ہے ایسی نے پشاک یوں ہے ایسی نے تعلیم ہی نہیں اسلام سے نمارا کر مگر اسے صاحب ہو تو بڑھ تن دب دب تلون عذاب نیش بچاو یہ بھی نیشن کشنا مرد تیرے ساں پریشان صاحب تیرے پریشان صاحبیات لیاسا اور تو جو اللہ تعالیٰ نے چھوٹا ہے مادی رحم سن رحمہ جتو کو ہو تو وہ کینیا وقت صحاب سے بتا وشن بطل تو ہم کیا مقام انتقائی پرمالا جس سے اس تو ہی توزی فکر نے بھی پاکر سن دعا صحاب سے باپ در خدمت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فارس کرن اللہ تعالیٰ سے پتا کون دا ساکھ میں اے مدینی کے تاج دار سے فرموز مانو فارس کرن سمہ مازا تن پتا فرموز بے گئی موش اتبارو بے سمہ مازا فرموز موش سوئی میں فرمو بام صاحب غلام ہو کر ہمیش تشریح تو کہا گا روپا اچھنا باہن شما جین حق کوئی اس تو توٹ کوئی تا حق چھتی پر نبی پاک رسول کیا ایسی فرمو نور ہے تنیز ڈاب ہو سلو مارچ مہنیز گو دردی سے ہم ساتھ ہم بات زنب ولاد کو بخت بہت ہم ساتھ اس تقریب لوگ سچ کو مارچ اور زندگی آر گئے چھے ساتھ ان پار گئے چھے اور پتہ دائر وری نشتن دوت چانا اسنا اسنا تو دوت چانا ساوز محجود خون چانا ارام ناتن بے نخوات اسلائی اسنا تو مکرس اون سنا اسنا دوت چانا ساوز محجود خون چانا آج چکا ہم سی محجود ابن بجے مقابل کس آج چکا تب ہم مانجے ہیں تنہیں زانکی نہیں کیا میں خاندارے نیمے سے پڑھوٹ دیجیے میں ڈبل ایلے پڑھوٹ پچھا ساسا حسین تھیلے دیرے پترہ بنائیں چاہتے ہیں کہ یہ بزرگوانی حال چاہتے ہیں پترہ یہ انہوں نے سسٹم مطرس ہو سکتا کہنا ہے تن زیادر کا کیوں سے یہ گریجویشن تھے ایم کام ایک ستیم سیسا ماں جو اوش بسا اندری اگر یہ اوش سود ہو اسنا برباد کیسے لگے اگر اوہ رہا چیت شامس دیندار بڑھ پر دیتی ہماری ماں جو ہو جی ترے مند میں اسو ترے ہم نمبر کرتے ہیں پائی بارک بجی ہوا یا موٹ تھچ مسا چاہو ہو جی لائے بہچال آس پانے لائے بہچال پانے پانے اگر ایم موٹ اندر نمبر خوشی ہے تو زکاتر میں ایم ساتھ ان توش اتی آسی منا اندری پترہ آگاز بات سے کہنے اللہ تعالیٰ جی دنیا آباد ساتھ پرشی چاہتے ہیں تو اچھا ہمارے پتہ ہی مہم یہ مادہ دن تو امریکہ میں تو کوئی کہاں بکا اسے بہت مانا تو ہوگی اپنے چاچو بسر بس دیکھیں تو لیڈیز پرست پڑھا ہی جائے لیڈیز پرست یہ بہت بڑا دن اور قرآن مول آگا جو رکھا ہوا مول آگا نساء یہ ترتیب بھی بدلا میں تو نچے کو یہ ترتیب بھی لیکن پر بدلو شروع بات ہوئی دہن مقام اور مقام سمجھو دہن مقام دیا چھو تو کو تھم تو بہت مقام اس کا جلد اس بھی آگیا وہ کچھ دیتا ہے اور سجد کی وہ پارے سجد نئی بزنیہ اللہ تبارک پتا ہے مایم کی کوئی نلہوا انہوا وحیم انہوا اللہ وحیم یوں حضرت موسیٰ علیہ السلام کتاب المزام قرآن مانیش بزمو خود حضرت موسیٰ علیہ السلام قدس پیٹھا اور ہم مقام سامجھے اس سبا کا یہ آس کر مگر چلا تنی جس دو قسم سے وقت حیات الدنیا اللہ مطاول غرور دوکے کا گھر مچھر کا پر اور بکری کا چارہ چکیا دنیا دنیا مانیش یاریو جنگ اللہی کلم تنی بردو موسیٰ علیہ السلام ذل قدر نبی قرل عظم نبی صاحب کتاب نبی معظم نبی انمار بہت بار نبی صلی اللہ علیہ السلام خدا کو تورس پر دے وہ اس طرح کلام کرا عرض کرن یا اللہ یہ مرتی میں جانتا سمس کچھ نہیں ہمسا ہے جانتا سمس کچھ نہیں ہمسا ہے انجینئری کامی مزاج انجینئری تحت کے شعبے سے سکو
داخلی کالنی منز کیا اشکال آو سکول تتہ کیا ہیچ شاٹ لاٹ منسٹر کالنی منز کیا منسٹر اندری سنی کالنی منز کس ہے تتہ اس نے اگر اس موسیٰ آشا عیسیٰ آشا ابراہیم صاحب آشا آدمی کے رسولی اگر کت کام پاس کرنا سر اگر ہمسا یہ اس دلس مزا زیادہ میں ہوتے جنت اس مز کچھ نہیں ہمسا تتہ ہمسا چشی جنت مز ہمسا ہی پوچھ کس سے مخلوق
آمٕژ آز بِزٲتِس تَتھ آنٛگنَس منٛز تٔمۍ حظ بوٗز تَتہِ دیٖنٕچ کَتھ بیٚیہِ تِمو مَردو تِمو کوٚرمو توبہٕ تِمو کوٚر وۄنۍ تِمو ماجہِ بیٚنہِ دوٚپ أسۍ یِمو نبی سٕنٛدِس رَنٛگَس منٛز تِمو کورِو کوٚر اِرادٕ أسۍ یِمو نبی سٕنٛدِس رَنٛگَس منٛز وَژھُم أرے مَلکو تِمو ماجہِ بیٚنو تہٕ کورِو حظ کوٚر مےٚ تِمو صُلح رات تانۍ ٲس تِمو لَڑٲے تِمو ٲس بَدَل وَتھ رٔٹمٕژ آز کوٚر تِمو مےٚ تِم صُلح تِمو کوٚر توبہٕ تِمو رٔٹ ٲس مےٚ پَتہٕ میون نبی أرے مَلکو اَتھ خوشی منٛز کَرِ یَتھ آسمانَس زوٗ اَسہِ چھَنہٕ پَتہ سون اگر ژٕ نبی صُلح آسان دۄہَے تَزکِر کَران ؤنۍ زوٗ ژٕ ہسا وٕچھان وۄتھُن کیُتھ اوس تُہُنٛد بِہُن کیُتھ اوس تُہُنٛد کھیوٚن کیُتھ اوس تُہُنٛد ماشرٕ کیُتھ اوس معیشت کِژھ ٲس اخلاق کِژھ ٲس دیانت کِژھ ٲس شرافت کِژھ ٲس شرم حیا کیُتھ اوس مےٚ ووٚن نبی صلی اللہ علیہ وسلم معراجس تَتہِ ٲسۍ سٲری خوشی ٲس تِمن اکھ اکھ ملکہ اوس سُہ تٔمِس ٲس زبردست دِل تہِ تٔمِس جبیٖرس جُمعہ دوٚپُکھ جُمعہ یہِ لِکھو پگہہ چھُ کال اسرایی علیہ السلام مےٚ چھَنہٕ تیٚلہِ اگر خوشی آسٮ۪س تہِ کَتہِ کٲمٕے چھَس نہٕ سۄے یہِ چھُ زَنانَن مۄنڈٕ کَران بَچَن چھُ یتیٖم کَران لَژَن چھُ لوٚڑ کار کَران دوٚپمَس یِم جِمنٕے بہٕ گژھٕ پَتہٕ رۄب العالمیٖن نِش کھَسہٕ بہٕ گژھان تٔمِس نِش حظ حضوٗر علیہ السلام گٔے خدمتَس صدر اِسرٲیلَس کَتھ سۄ کَتھ سَمٕجھ مہربٲنی کٔرِتھ میٛانیو ماجہِ بیٚنہِ میٛانیو بُزرگو دوستو دوٚپمَس اِسرٲیل صٲب اِسرٲیل صٲبَس اَتھَس کٔرۍ تِم پوش تَباکَس اَندَر سُہ چھُ پوش چھَکان نیٚبرِس استقبال کَران دوٚپمَس اِسرٲیل صٲب مےٚ اوس پَرُس دوٚپمَس ہے بہٕ حظ اوسُس نوکَر مےٚ کَریو مےٚ کیٛاہ چھُ دوٚپمَس کِہیٖنۍ نہ تَمہِ ساتہٕ میٛٲنۍ سُمتَس ہَسا یِوان زوٗ کَڑنہِ سَکھرات کَرنہِ تَمہِ سۭتۍ ٲسۍ یہِ نرمی کَران کیٛاہ ٲسۍ أسۍ کَران میانیو ماجیو بیٚنیو میراجس کھسہِ حضرت رسول اکرم تَتہِ آسہِ حکوٗمت چھِ مَرٕد زَنان آسنہٕ سۭتۍ تَوَے فرمونَے اوس تورٕ ییٚتہِ پیوٚو اَسہِ زیادٕ زَمہَت چھُنہ تُہُنٛد اوسُس یوٗت غم آسان پَرُن میراجس منٛز تہِ وٕچھان زیادٕ زَنانہٕ دَزان جہنمَس منٛز قصوٗر کیٛاہ چھُکھ پانٛژھ زَنانہٕ بیٚیہِ چھِ زٕ زَنانہٕ بیٚیہِ چھِ غٲبت گٔے شروٗع غٲبت گٔے شروٗع عملن گوٚو نوٗر پان عملن گوٚو نوٗر پان جہنم گوٚو ووچھ نبی پاکَس ٲس درد میٲنِس میانہِ ماجہِ میٲنۍ تہِ کورِ گوٚژھ یہِ حال گژھُن أمِس گژھِ عمال بَچہِ میانیو ماجیو بیٚنیو حضوٗر علیہ صلوات وسلامَس ٲس اوٚنمُت أسۍ مےٚ کوٚر وٕنہِ آز اِنتِقالہِ پوٚر مَلالَن نِش تہِ ٲسٕکھ فِکِر اوٚنمُت اَسہِ کَتہِ وَنہِ یُتھ نبی میانیو ماجیو بیٚنیو پوٚر کۄچھِ منٛز چھُ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم حضرت عایشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا اَرداہ ؤرِش یَرداہ ؤرِش مٲنٛزِ نَم چھِ وٕنہِ یِتھَے پٲٹھۍ شہزاد تہِ چھِ تٔتی تِہُنٛد تہِ چھُنہٕ مَسلہٕ پاتہِ مُتاز زہرا چھِ صاحب صٲب تِہُنٛد تہِ چھُنہٕ مَسلہٕ جبریل امیٖن علیہ السلام حضرت اسرٲیلَس جبریٖلَس پوٚرُم جبریٖلَس پوٚر پَرنووُکھ جبریٖل چٲنۍ راے چھا چٲنۍ راے گژھُن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ چھِ ہیٚکہِ تُہُنٛدِس اِنتِظارَس پَرنو جبریٖل بہٕ چھُس گژھنہٕ خٲطرٕ تَیار مگر دَفتَس یَتھ قۭمَتَس کیٛاہ بَنیو ماجَن بیٚنہِ کورٮ۪ن کیٛاہ بَنیو مُسلمان کیٛاہ بَنہِ بہٕ کٔمِس درٛاوَس کیٚنٛہہ یِم ٲسۍ أمۍ ییٚتی مےٚ کَتہِ چھُ برداش جبریٖل گوٚو تھوڑا وَنَس بَنیو کی کَرو ہُہ کَرو اللہ تعالیٰ چھِ فرماوان یہِ سورُے چٲنۍ اُمت مَرٕد زَنان چھِ مےٚ حوالہٕ پَرنو ہے جبریٖل آز پٔژھُم دِلہِ والَس شےٚ دۄہ تھوٚم حظ اَمہِ کٔژ بہٕ چھُس نہٕ گژھان اللہ گیری یَس یہِ پَنُن اُمت ترٛٲیِتھ بہٕ چھُس حضرت رحمانَس حوالہٕ یِتھ کٔنۍ ترٛٲیِتھ گژھان أکِم راتھ چھِ حضرت رسول اکرم مال اوس یوٗت موٗٹَن پٮ۪ٹھ موٗٹَن پٮ۪ٹھ آسہٕ کھَسان دَہ موٗٹَن آسہٕ پوٗر مال چھِ پٔتِم راتھ اَرتٲلِس آسان لاگُن پادشاہَس حضرت رسول اکرم رسول اللہ اَسہِ چھِ صدیٖقہ درٛاے رضی اللہ عنہا ہمساے بایو ہمساے بایو ہے میٛٲنِس نبی یَس حظ چھِ صلی اللہ علیہ وسلم پٔتِم راتھ دُنیاہَس منٛز مگر اَسہِ نہ حظ چھُنہٕ ژٲنٛدِس تیٖل تیٖل چھُنہٕ ژٲنٛدِس
Biz rahatlık açarız, bunu gözeceğiz mısın? Kırmızılar milli yoldan roza yerdir, siz nasıl olur mahvolasınız, uzun kızı roza yerdir. Sonuç onu değil, hücudu, ikiyiz rahatlık açar. İkiyiz kadar dima, sütbar dalayı ya masayı bula varına. Kasımani ki raftan akne mi eşirler, ma kadir eşitat kardi. Ey Medine ki tacdar, ey mani tacdar, ey mani mahbubu sokum sahihin, maslaya kalitat ne olmasa ki bir zahar. Bütün namı ne arda mı çi? Mecburi mağazın namı ne yapacağım? Bugün biz bana çapı çapadı ya Resulullah sallallahu aleyhi ve sellem. Nasıl panik handan değil gavum, nasıl panik sahip zahat değil gavum, ne panik şahsat değil gavum. Gavuz ümmet ki mağazır benim, ümmet, gavuz ümmet. En şartan diyoruz, ümmet, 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 ümmet. Bütün yolda para formu Hazreti Resulü Akram, para asıl, taksari asıl, nafçı nafçı kadar akıllaş, soğuz sağız nebi. Ana nebina aleyhissalatu vesselam, seni nebina sabah ibadetinden yaran. Allahümme, ya Rabbi, nafsi, ya Rabbi, ya Rabbi, akıllaş, soğuz sağız, ağzı kasım yordu, arkası, maydani başarısımız ne geldi, bari insanı katkı. Ya Rabbi nafsi, ya Rabbi nafsi, ay akıllaş, soğuz sağız, ağzı maskesi, ak ağız, ya Rabbi umut, ya Rabbi umut. Ne var ki ne o? Bütün dini ne oska, ne çuka, ne aşika, ne aykırı maksatçı, ne bir kanun ayırdı, ne bir zaman protokolü sordu, ne bir smutay bir kanun yapan hizindeki. Ne bir smutay bir kanun yapan hizindeki. Ama bu smutay bir kanun yapan hizindeki. Ama bu smutay bir kanun yapan hizindeki. Ama bu smutay bir kanun yapan hizindeki. Or bu kez ağam sabah sütte bazı bir tıkaçın canlısız. Hani o başarıp diyakla sütte yas. Hani o makam diyakla sütte yas. Dünya diyemde tari makam, dünya kalepte yi gane deyip peşt. Dünya kalepte yi kesin an, bir çıtoğu süsle yinde tak tatas peşt kalep oldu şakir. Dünya kalepte yi niyla. Dün husun kari niyla, başkın zaten nirkali makisinde patlasan tolardın fotoğu. Hepti kendine vardı. Kaçı saatte bu konuda bakma orada ya. Ya çahar çok dekiyan mesela, bakın dekiyan mesela, belki böyle mobil bakıma yutuldu kalpa. Baksa gözüne, kapan saatte bana gardım da bütün anneniz bağlandı böyle. Biz şimdi bakıyı sağına duygun kamerası. Ama biz kim bana şahat, biz bakıyı biz atlas kemra et. Ama bu husulçu husul hayli hemşiniz kanlı arada, biz asmanlardan alınca atın olur ben zaten. Ama bir hinti açtı, hemşi açtı, biz husulun Allah'ta alınır tutun. Biz hemşi husulun, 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 Kaya tehan ki mükesine açan bir duraş kalp var, bizi usuna sağa da kaha. Artık zamanlar gözüm var, bu çık ya. Çünkü panza şehrin beni işe alma halim okuyla sınız bu zirayı. Fatimata Zahra farmama sayıda tüm nisa, Fatimata Zahra radiyallahu ta'ala anha cikara boş hadreti Resulü Akram. Farmama sahi, ala bak o hittinlerle mekul nuhun cidaz bin zindu. Başasın azda asmalar üstüne tamına kurdu, aftaba üstüne tamına kurdu. Sonuçlar ne yapışsa, çor çasaba, zir çasaba, bakış ças, iludu ikinem tamına. Ey Fahay Ali, geçin var, çar payı pekkeme pek, kamar zaten var, kamar çakir. Çor çar, zir çar, zayri çar ki ne yapış? İştara bir Ali, bakış ayı mırıntı kıvışım için bekçe çoğusuz. Ne bana işte su kal, su kal, bu da bana işte. Yapmış benim iş bandı var, kaç kamar geç, kamar geç, kamar geç. Hem iş bayağı kız geldi o. Ya da onun bağını ne bilsin, İslam resmi sorumlu Biz nebiyesin adı çoğundas. Biz nebiye arda var işte Ayşe Siddika tıkaşına duyu mu anlayıç. Hem nebiye sor, patiye kadar pagam, pagam sen Fatimata Zahra temda bayık mırın ağlıyım. Sonra şimdi tümlü kadar ki havalı oluyor. Sen de sürekli dervari salsanda tümlü mesaj konuyu yarısında. Sonra Fatim Aksa sen tekim çekip bir istek bir istek. Ağzı sahne kanka kesin sahne çakmadı. İnsan hiç çizgi var. Batı Goran'ın ayı sorunuz. Kukuruz var. Çağrıya bana oturmasın. Tarçını paha tarzı ki ya, vaktiyon sıç boz geçer, vaktiyon da sıç boz geçer, çalır. Temiz ki ya, bir başı bir şey var, çaymış ki halka az kan kaydı. Nasıl yuvunuyum ki, nasıl durunuyum? Nasıl köyüm alı yaz? Tanrı patını değilmiş ki bu. Tanrı patını yamazdı, tanrı patını intilar oldu. Meniz kadınız çaldı, armaz ah çaldı. Niçin şeyi panik edin mi? Önce dört dima yapacak armaz ah çaldı, çaydı bu. Yine paka falan, iyi havan çalıştı hareketi. İnşallah duyu bayla kesi para diye kakır kâşe yapışta kakır divan. Atra bir kapını mazmuşuna kakır divan. Kâşe kesi ise kakır da gitsin. Kıyı bandı bir hanbani kıyı, paran bölüyor. Gel kani kaşmur paran durmuş, paran bölüyor bu. Tabi iş paran iş kari yutila, paran iş tila var gel rahmeti kör işte gel.
فاطمہ زہرا ہے دوہرا سان چچو سیاس پر اس فاطمہ کیوں نہ تماش مشین سار بسو تے پھلے پھلے مونی سو سے نا فر فاطمہ تیتر نا سبحان اللہ تیتر الحمد اللہ تیتر پتہ اس کرا سر سے بندی بات سے پورا امت چ واچ کو اگر فدا قسم فاطمہ زہرا سلطان چھوڑن ان لو واچن سی جنت کن جوان تھنان حصہ دا جنوت رحمت نیل اما کیا تو فاس نی بیت اس نش اچ شامس کال دو بہتر پانس تو فلاں اس کا ایک شہر کے اس پاس اتے چیک تے نی بیت تو بہترین انٹی بھایا تھی تھکن ہاتھ نہ دور گمے کی اتنے کے نہ سی پوسٹ ان کیا چن پڑا یہ یقین اس دادا سار دی لو گزر جس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پاس اور اپ پال اکر نواز پاس اس پاس ہے اندر کے تو تو لو انشاءاللہ بچ تم تے ہی کریم انشاءاللہ اللہ تعالی کے ساتھ سیو دیتے ہو کون سا نماز ہے جس کا وہ پابندی کر سکتا ہے اور روزہ نہیں کرو قران استلام اور ترن ترن تسبیح ہاتھ ہے جس کا وہ پابندی ٹرین بھی کر لی دونوں کے پاس ہے سستے پڑھ حالانکہ تو چھو زیادہ ہو بس کر اپ کا تھا اور تو بار نہیں سنا چلا یا دعا نے سنیا پالا اس چلا پالا اس چلا سبحان اللہ الحمدللہ فرمایا 10 بار کار دل بھائی ہاتھ فرمایا رسول وہ بھی پانی سان اس پاپ پر دین دار پانی سان نے تو ثواب سے ہر میں پاتش تو اکل وہ مقام نماز پاس نے تسبیح تلاو پڑھا تو جو بھی اور تو یوں اور کشمیر ما جو دیو بیش کے شمنا دی کرا گھر میں تعلیم شروع فزائے اعمال منتب احادیث کے ساتھ ہم بھی پڑھا فزائے اعمال منتب احادیث یہ کہ مردان نے کتاب شام سے کہ اس گڑ تہن دار پٹن پانی اور پانی کے استے دادا سے یہ کہ پڑھو دے کے سے پانی بچا نہیں دے نماز ہی نگرانی کا ترا ان پراس نماز کرے سکون سے لوگ کر ترا قران مجید پڑھو نا ترا نماز ان کے سے اچھی اپ کرو ان ساتھ اس چیز کرو توبہ کرو تو اللہ تعالی کرے سو توبہ کرو اللہ تعالی کی نیک 21 جا بہت بہت زیادہ عمل کر دو تو سبحان اللہ ہم نے سبحان اللہ وشهد ان لا اله الا الله